نندوکیں واجہ وش اتک گوشیں۔ مرچیگیں مئے مہمان خاص واجہ نصیر گچکی صاحب، سر عبدالغنی ہیڈ ماسٹر گورنمنٹ ہائی سکول گومازی، واجہ اسحاق خاموش صاحب، ڈاکٹر عبدالستار۔ تو چونیں مہروانیں مردمے ئے، دلا آسے منی بندات نہ کنے۔ چوشیں تئی دوستیا سر بستگاں من۔ دومی ہاف لیب نوں شروع بوگی۔ اولی ہافا دوئیں ٹیم بروبر۔ یک بہترین چانس رسیدا مہراللہ مہر، شاہنواز کانچ، آفتاب برکت بہترین لیب مظاہرہ، دومی آئی ہمراہ شاداب الہی۔ یک چانس رسے ساشن سلال تربتا، ادا ماما رضوان، ماما، ماما پاس نوید، نوید۔ چائنا، چائنا دیوار میں اوشتاتا، محمد چائنا، زبردست گول، زبردست ٹرائی۔ محمد۔ جرسی نمبر 12 علی۔ آئیے، شوٹ۔ محمد چائنا، محمد چائنا، محمد چائنا، شاید، خوبصورتی گول دا۔ نعیمہ، آتے پر، کامیابی پنچمی گولا۔ خوبصورتی گول۔ شابا کیپٹن، شابا۔ شابا واجو۔ ہمک روچ یات، ہمک روچ نوک بنت تئی یات ہمل۔ ہمک روچ نوک بنت تئی یات ہمل۔ توئے مرچی، توئے باندات ہمل۔ دیوان ءِ شرپمندیں منی دوستاں، منی واجہاں، معززیں شرفداریں مہماناں، چہ دور آتکگیں واجہاں، کھلاڑیاں، لیبیاں و لیب داروک، لیب ءِ دوست داروکیں ورناہاں۔ مرچیگیں اے کہ ٹورنامنٹ ات، ما ایشی ءَ کہ چارگا اتیں، فائنل ءَ۔ ما وتی ماضی ءَ، وتی گوستیں زمانگ ءَ شتاں کہ ہمل ءَ گوشے گوست منی ماضی کشان کتا و منی چاگرد ءِ توکا پدا آورتا و منا داتا۔ ہو، من مبارک بات دیاں ظفر اکبر ءَ، وتی دوست ءَ، دانش جان ءَ، آئی ٹیم ءَ، آئی والنٹیئرز ءَ، آئی علاقہ ءِ دمگ ءِ مردمانی محبت ءَ، مہر ءَ، وہی وڑا ویل ڈسپلینڈ یک ٹورنامنٹ ءِ کنگ ءَ کہ من وا پیسری میچ ءَ ادا نہ بوتگاں، بلے وہد وہد ءِ سرا اپڈیٹ چہ دانش ءَ زرتا، فوٹو دیستگاں، دگہ سنگتانی دپا اشکتا۔ من شمارا مبارکبادی دیاں و مرچی کہ ٹیم ءِ حوالہ، لیب ءِ حوالہ کہ من چارگا اتاں، منا پورا عمل میسج منا پورا گیر آگا ایں کہ ما عمل مارا گونے اسپتال روگا ایں، آ اسپتال روگا ایں۔ بری بری ما انچوش بیں کہ ما دل پرشتا بیں کہ بارے چی بی، کجام حالتا عمل گوما چی بی، ڈاکٹر چی گوشاں۔ پدا اناگتا ڈاکٹر مارے وش ہبری دیاں کہ عمل وش بوگا ایں، درا بوگا ایں، روگا ایں، اسپتال چہ دراگا ایں۔ اے سجیں پروسیس ءَ منی چمانی دیما من گون بوتگاں، من دیستگاں، منا بلکہ منی لبز منی ہمراہ داری مکناں۔ منی جذبات، من وتی چاگرد ءِ واسطہ، کم از کم اے واسطہ وشاں کہ عمل ءَ یک شریں میسجے وتی چاگرد ءَ دات شت کہ کینسر ءِ گوما جنگ کنگی ایں، زندگی ءِ گوما جنگ کنگی ایں، مایوس بوگی نہ ایں، دل پروش بوگی نہ ایں۔ زندگی ءِ تہا اے جھل برزی وڑا روان باں، کدی مشکلات گیش باں، کدی کم باں۔ انچو کہ ما شما اے میچ ءَ چارگا اتیں کہ مئے ساچان سرالہ ءِ دوست باز زبردستیں وڑیا لیب کنگا اتاں۔ مئے ٹیم عمل ظفر جان ءِ ٹیم، اے دوئیں ٹیم مئے وتیگاں، تربت مئے وتیگیں، مند بہ بی، گوادر بہ بی، ہر جاگہ کہ مئے ورنا نشتگاں گوں اسپورٹس ءَ گوں ہمگرنچ آں، آ مئیگاں۔ من سرپد باں کہ اے مرچیگیں ہار سرالہ، ساچان سرالہ ءِ نہ کٹگ نہ ایں، بلکہ آئی ءَ ہم کٹتا گوں۔ اے کٹگ ءِ توکا آئی ءِ حصہ ہم ہوار ایں کہ آئی ءِ لیبیاں باز جوانیں وڑیا، باز زبردستیں وڑیا لیب کتا۔ او عمل ظفر ءِ ٹیم ءَ یک یادگارے مرچیگیں روچ ءِ واسطہ جوڑ کت۔ او یک میسجے، یک انچیں پیغامے دات تئی سوسائٹی ءِ واسطہ، تئی چاگرد ءِ واسطہ، تئی ورناہانی واسطہ کہ اوشتگی نہ ایں، روگی ایں، دیما جنزگی ایں، زندگی ءِ مقابلہ کنگی ایں۔ یک رندے پدا ما ظفر اکبر جان ترا، تئی ٹیم ءَ، گومازی ءَ، گومازی ءِ کر ءُ کش ءِ، تمپ ءِ، پل آباد ءِ، ملانٹ ءِ، دازن ءِ، مند ءِ سجیں مخلوقات ءَ مبارکبادی دیاں۔ ءُ منی واہگ ءَ داراں کہ اے وڑیں سرگرمی، اے وڑیں میچ، اے وڑیں پروگرام دیما برجاہ دارگ بنت۔ سلامت بات ئے، شمئے منت وار۔ واجہ نصیر گچکی ءَ، بلے واجہ گوں دزبندی کہ مختصر ہبر بکناں کہ مہمان ٹیم نشتہ ءُ انعام سک باز اَنت ءُ دگہ ہم کمکی گونڈو گونڈو باز مئے واجہ گوشگائیں کہ عمل جان گون نہ ایں۔ ما سمجھاں کہ عمل نمیران ایں، عمل زندگ ایں۔ ءُ اے منی دیم ءَ درو عمل اَنت۔ اور چونکہ منا پیشا گوشگ بو کہ گپاں رک بدار، باز وہد نی، بلے چونکہ انچو کہ خاموش صاحب ءَ گوشتگا یک گپے، خاص کر ما پشت ءَ گیر آہگ، مرچی منا وتی ماضی پشت انچو گیر آہگ ءَ کہ اولی رند ایں کہ منا اسٹیج ءَ منی اعصاب منا جواب دیگ ءَ ایں کہ من کرا الفاظ نیست۔ منا یاد ایں کہ ہما زمانگ ءَ ما کسان اتیں ءُ اسکول ءَ وانگا اتیں ءُ منا چو اسٹیج رسیت ءُ منا منی اعصاب ءَ منا جواب دات۔ من ہچ گپ جت کت نہ کو، آئی ءِ وجہ اش ات کہ ہما دورا ما ہما کسانیں وتی نوجوان ءُ ہمگنگلی دیستگ اتاں، من گلا منی اعصاب ءَ منا جواب دات۔ مرچی پدا ہما دورا ما اے گلا گوں منی اعصاب یلہ دیگا کہ یک عمل جانے جسمانی طورا چہ ما جدا بوتا، بلے بازیں تعدادا گوں منی عمل جان منی دیما ہم۔ اور ما ہی گپاں گوں مبارکی دیاں وتی گومازی ءَ، عمل جان ءِ ٹیم ءَ اور ادے عوام ءَ۔ اور دگہ یک گپے من صرف گوشگ لوٹاں وتی ٹیم ءَ، یکی کہ ڈسپلین ءِ بارہا، بلکنگا تربت ءِ سنگت من زاناں کہ من تربت ءَ ہم بازیں ہما لیبانی ٹورنامنٹانی ہم مہمان خاص ہم بوتگاں، بلے چوشیں ڈسپلین ما حقیقت ءَ نہ دیستا، حقیقت ءَ ما نہ دیستا۔ اور سیمی اور آخری کہ ہچ لیبا شکست نہ وارتا، دوئی لیب پاتحاں، دوئی کھلاڑی پاتحاں۔ اے لیبی اور ستا کرزیں دوئیں ٹیمانی کھلاڑیاں۔ کہ اشاں ہمے وڑیں خوبصورتیں اندازے لیب کو کہ منی وڑیں اناڑی کہ کھلاڑی نہ، بلے منا جسمانی صورت انچو متحرکی کو کہ منا لاشعوری صورت ءَ چاپے جنگی پرمات، ایشاں گوشن کھلاڑی۔ مہربانی، مہربانی، شما آتی پدا مبارک۔ ڈاکٹر صاحب ءِ دستا چہ رنر کپتان، سر عبدالغنی ءِ دستا چہ ونر کپتان، کپاں دست بگیر۔ سر عبدالغنی منتوارم۔